أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. سلام رحمت برکت دلوانیا خدا لسر و توان بین انشاءالله. گلی باورمندین هیجا و برومت دوی انوی بزان بن او مال و ملک ثروتین که دست مدهنه خواه وان یا حقیقی خدایه. خدا جفضل و کرم خواه امانت نکریه دوی ام خواه پوی مال پوی ثروت مازن نکن قرآن نکن ام پوان نخواپن خواه جریا حق نکن جریا مروباهی نکن دوی ام پوی مال پوی ثروت دست آلیکاری دریج فقیر و بلنگاز و مظلوم و بندستان بکن و ام حق وان کفشک و خدای تعالی کفشک کریت دا دوی ام حق وان توی مال دا نهیلن. خدای تعالی ده دربار بیقاس دا ده قرآن پیروز دا و ها ده بیجه بسم الله الرحمن الرحیم و فی اموالهم حق للسائل والمحروم. ده مال وان دا حق محتاجان حق فقیر و بلنگازان هیا. یعنی بلا تو کس خواه مال خواه حسیم نکه خواه مال خواه قره و کبار و مزن نکه دوید به مال خواه جامرتی بکه مروباهی بکه و خواه عزیز بکه لارا مال دنه گر مرو هاجا خواه نمینه مرو رزیل دیگه هنه کسان عزیز که هنه کسان جی رزیل که کس این که رعایت حق حقوق فقیران دکن رعایت حلال و حرامیه دکن وان کسانا به مال دنه عزیز دبن و رجا قیامت سر وان بلندر دبن او کیف خوش و دلشاد دبن لکس این که مال جه حرامی برهف کربن حق انسان خاربن و حق فقیر و بلگاز نجیج در نخست بن او مال در رجا قیامت وان رزیل بکه و در رزیل ببن. یک جوان حق و حقوق فقیران کتوان ده هیا گلی باورمندان زکات مال تجارته. مال تجارت ده بین چناوی دا به بلا به ده توای مال تجارت ده زکاته به اوه یکی گشتی و عمامی چه بناوی فروتنستاندن حیوانان به و چه عربان به چه خانیان به چه عرسان به چه وکرنا مارکت و دکانان به یعنی به اوه که عمومی چه دبه بلا به ده توان دا زکات هیا و حق فقیر و بلنگازان توان مالان ده هیا شبونا که حق فقیر و بلنگازان دسته معرف دا نمینه دوی معرف خوشک و رن بزانه که زکات مال تجارت چنه و معرف رن تحلیل بکه دا که معرف بکار به جبنی درکه و بار معرف روژا قیامت صبح به خدا حسب که ده بین چند پرس و برسوان دا ده اواره وکره لارا مجاره که گلک گرنگه و گلک حساسه. پرسا یکمین تجارت چیه؟ لارا حتی تجارت نیتزانیم انسان تبلیغات که جانان مجیوی زلال نان نینه و ده شیوی ده هنک سوره دمینم. پرسا دویمین عرصه خانی عربه و تشتین دنه گر جبو یا ترمه حاطب نستاندن دوان دا زکات هیا آنه. پرسا سیمین زکات مال تجارتی چه دمیته حسب کرن و مقدار درخستن اوی چخاسه. برسه و پرسا یکمین گلی باورمندان تجارت او تعریف اوی لگور فقه پیروز تقلیب المال بالمعاوضت لغرض الربحی جبو ارمانجا کار کرنی گوهراندن مالیه یعنی مال دستینه بنیتا کو فروشه کویت فروشه ایجاد شک دینه دستینه یعنی هر گاف دست دو گوهرینه اوی بوی نیت بیتا کرن او دبتا مال تجارتی و ام ویجی بزن گلی باورمندان جارنان زکات خواه به عین تشتان و دیگره جارنان جی خواه به گلی را تشتان و دیگره شرطه که وجوب زکات جی اوه گلی باورمندان نیت تجارتی دوی معرف دماوی مال اسلام نیت تجارتی بینه دا کبته
مال تجارتی. یعنی دما کمرو ستاند تمر بجه اواج بونا فروتن از دستینم. دما مرو پوی نیت بستینه وی دمه زکات خواه به عین مال ودگیره، خواه به ذاتی مال ودگیره، خواه پوام خواه ودگیره. یعنی مینا کمی بجه مرو وکی خانی دستینه دفروشه دما کوستان بنیتا کو از وی خانی فروشم کو مفروت جزجه خانیه که دنیا بستینم به وی نیتی کو بکه او بی مال تجارتی وی دمی زکات خواه به عین وی ودگیره، یعنی پوی خانی و پخواه دگیره. یعنی دما زکات اوی درخینه دیوی خانی پخواه حسابی که دی قیمت اوی پخواه حسابی که. شرطه که وجوب زکات مال تجارتی جی اوه ان لا ینوی بالمال القنیته، یعنی بوی مال قصد قنیت نکه. قنیت جبونا معنا ویه گلی باورمندان، یعنی جبونا کو بخت مال شخارا، جبونا کو بخت ملک شخارا. و بوی اوی قاعده کی فقهه گلی باورمندان من اشترى شيئا للقنيته، يعني كسا كنت تشتكي جبونا قنيته، يعني جبونا كو بيختا مال شخارا، جبونا بيختا ياترم شخارا بيجا بلا كوشاكي دابا بلكي جمرة لازم بي اي ان وجد ربحا فباعه لا زكاة له. يعني بيجا اگر بشتي روجان پراكي باش كر از فروشن بوي نيت دستينه تيدا زكاة تنه. يعني بجنه قنية دما کو مالکستان بنیتا قنیت نستینه گر بنیتا قنیت بستینه نابته مال تجارتی لارد مال تجارتی دا هرگاه دستگو هراندن هیا. یعنی وی دستینه و دفروشه یکی دنیجا دستینه جبونا کو دوانی کو جبونا یا ترمه تین استاندن زکات ده عین اون بخواه داتونه، یعنی توان تشان دا بخواه تونه لی دگلی را وان ده هیا. یعنی مینا کمی بیجه مروه که شخارا دسته خانی ستانده دایه کری توان خانیان دا بخواه زکات تونه لی دیگلی را وان خانیان دا زکات هیه. آن عربستان دیه جبونا یاترمه، آن عرسستان دیه جبونا یاترمه جبونا قنیتی که لگور تعبیر فقه بیروس توان دا زکات تونه گلی باورمندان. یه شرطه که وجوب زکات جیگلی باورمندان مضی الحوله براندن ساله، یعنی زکات تجارت ساله جاره که گلی باورمندان که سال قدیه دوی زکات های وره در خستن. شرطه جی او ان یبلغ قیمتو نصابا آخر الحوله، یعنی داوی ساله دا قیمت های گهشتبت نصابه که نصاب مال تجارت جی 81 غرام زیره گلی باورمندان. یعنی ام بیجن مروفک فروتن کرینا خانی آنده که شبونا مسئله وره زلال کرن لسر وی بسکنه وی مینا که بدن روژا که دست وی کاری کرد دوی بزن به جبیر نکه دما سالاوی قدیا دوی وی مال حسابی که که چخاص هیا گهشتیه نصابه آن نه گر گهشتب تا نصاب مال تجارتش 81 غرام زیره گر گهشتب تا نصاب گلی باورمندان دوی درباز نکه درنگ نهیله لارو حق فقیران تدامایه. یعنی چون حق انسانه که سر مرد هبه دوی مرو وقتی دا بده وقتی درباز نکه لارو حرام مرد درباز که دوی مرو خواهی سوز خوابه دما سالا وی مال تجارتش قدیا دوی مرد درنگ نهیله و در روژا داوی دا که سالاوی قدیا دوی مرف زکات وی مال تجارت درخینه و مرف حسابی که چخاص کرتیه. برسوا پرسا سیمی زکات مال تجارت کنگی ده درخستن گلی باورمندان و به چه اویت درخستن دوی پرسه دایشخواه زکات اوی دویا سالی دا تی درخستن و 41 تی درخستن، یعنی جه 41 دوی مرف پایش فقیران را وقتینه هشتیان دا دو دیکه سادان دا دو نیو دیکه بیوی اوی مرف حسابی که یعنی یا گرنگ اوی گلی باورمندان ده سال قدیا دی مرف او کسا کار خانی فروتون استاندن اتکه دی او روژا کو زکات اوی دردخینه دی حساب اویجی لگور بی روژه بکه بیجه اف خانی
ایرو فیتاوی چقاسه چقاد که اوه ها دی لگور وی روژه دی وی خانی حسابی که نکو لگور ستاندیه لگور دیره وی روژه قیمت وی روژه دی حسابی که او زکات وی درخینه گلی باورمندین هجا و برومت کسی عقلمند و زانا حقی تو کسی نهی نسته خدا لورا حساب مال زیده روژا قیامت گرانه بله مال نعمته لیدوی مره بزن به حقی مروفان تیده هیه حقی فقیر و بلنگازان تیده هیه دوی مره بخ نخاپه نغره و بوی مال مره نحقی و ظلمه نکه وش حرامی جی برهف نکه گر مره بوی اوی حرکت نکه انسان ضعیفاتی خلقاندن جره مال دنه دغره و جریا خدا جریا مروفاهیه جریا شرف و رومت بپارد به خدا محافظه بکه بری خودتا رین نبره لی کسی که بوی اوی بفکرن ببیجن مال ملک یا خدای امانت لبال مایه دوی امانت دا خواهینتی نکن رعایت حق و حقوق مروفان بکن او پای که خدا کفشه کریت دا کچلان یکه دوی رعایت و حق بکن حق فقیر و بلنگاز نحل نسته خدا به رجا قیامت حسابوی بدن اوین که بوی اوی حرکت بکن خودی وی هشمندی بن او نکارن شاشیتی بکن خدای دلوان مجی جوان کسان بگرینه و متوان لایق رحماقه بکه و ما به دنیای دروین و خاپینو نخاپینه امانت خدا بن بمینن دخیر و خوشیه ده